مجلس تشريعي بتمثيل متساوي في كافة الهيئات والمؤسسات. إدارة انتخاب شيء مشكلة. فأما تمثيل متساوي يعني أما منتخب جيراكن إضافة يمكن أن من ضعف عربي أساسا. ما إما جمع ما ودي أقبل قالك لا أنه يد من شو شراكة، بس شراكة فعلية متساوية بشكل. أمريكانا مقترح إقرار الشراكة العادلة والفعلية للمجلس الوطني الكردي بما يخص مقاعد المكون الكردي في الإدارة الذاتية الديمقراطية بشكل تمثيلي، بشكل تمثيلي، ولعن أعضاء المجلس الوطني الكردي في سوريا لغاية إجراء المبادلات الجواسية. ما أم في المجلس التشريعي والمجلس أم المجلس الوطني إذا قاي قاي كردي اتفاق كردي كردي أنا ميزانية مثلا بيجي ديوان العدالة ومجلس التشريعي و يعني أطلق شو بدي إداري بداية أي اتفاق لأن نقطة.